واجہ تو یہ سجاد ءَ سرپد کن، یہ مو وانگا کو گنتے بی۔ چی کتی یہ زانو؟ واجہ یہ ہر رو کئے زر لوٹی، 100، 200، اصلا ہر رو کئے زر لوٹی۔ پکو چی زر چی کن؟ چو من نزانو چی کہ، پرچہ کہ ما او زر نداتا، نزانو چی کہ، بل تو ایشی سرپد کن، یہ وڑا او مارا چہ زر ماسک کن۔ تو زر نداتا، چطور تو زر ماسک کن؟ تو ہاں لائب کنے برکت۔ واجہ، یہ گوانڈو شمگورا امانتاں، ایشاں تربیت کنے، ادب کنے، سوجے بدیے۔ برکت، چکان لوگ اولی پت مات لوگیں۔ وانگجاہ آیانی دومی لوگیں۔ داں اودا ادب مبا، ما ادا ہچ کت نہ کنیں۔ ہاں واجہ، ما او دم بو ادب، بلے ہر سلیں عادتی گونی، ہر چی سکتگی وانگا چہ رند۔ تو بس زر لوٹے، ادب نہ کنے، من نزانو چیا۔ چو مکن ملا، شر نئیں۔ واجہ منی چک شریں سجاد، بلے زر باز لوٹی نا۔ نی ہمے ہرابے بلے واجہ۔ خیر ما رو بانگیں۔ آو، تو برو گڑا۔ ہاں، ما تو رو۔ برو چوکا اسر سنبھال۔ بانگے رو چیز ہمے میزے پیم کا زیرو۔ چوکاں دار۔ نہ چوک منی شر، من نزانو برے عیب چہ کجا۔ برے وانگا عجباں۔ عیب در کے صبر در دیم ترا۔ واجہ منی چوک شر مبی ما زر ندیوں۔ آو۔ ما شر ندیوں۔ شما چوکاں دارے نا۔ پہ بی ادباں۔ واجہ۔ سلام علیکم۔ سلام، چطور واجہ تو؟ جوڑے ڈاڈے۔ تو واجہ، ما صوبگی نشتگے مدرسہ تو ودا نہ بیتگئے۔ مارا مشکلی کپتا۔ آ بارے؟ مشکلی کپتا، سکی مشکلی گرانی واجہ۔ یہ مرد من سر بات واجہ، ہچ کی مشکلی نہیں، واسطہ شی مزان کتا۔ نا، خدای بلاہیں مشکلی، بلاہیں مشکلی۔ ارے میں گپاں گڑ گوش دار۔ نوکا منی کو ٹاک ٹاک چیر ہفتگی بھی من رندا کپتا، شی من کوش واجہ قسم ہے۔ مانی مصیبتی برکت را دا، انی شما آتکے، شما چوکاں چونے؟ واجہ چوکا گپ نہ، خدا زان دگہ مسئلہ چوکا بیتی مشکل نہ، یہ واجکار زمین نا من گوٹا کپتا۔ زمین درین تو ہمیشہ تو ہر روچ کائے مچان توکا دمچو کنے۔ ہمیں مچان تکا آیا دیوارے، وہ دما پائے کہ بستش کپتا من گوٹا کوشی بدی منا۔ یہ زمین واجہ بل من پیرکائے نہ۔ ایک بار زمین شے حد و اندازہ نہیں، بندگ انگو ہے۔ ایشی حد و اندازہ ہمیشہ۔ بلے برو ودا چا کلیر ہما دیمی یہ گیشتر اندازہ گیش لوٹ گئے تیو۔ نا واجہ، خدا ارزان شی پیرکا من پیروک انچو دل سیاہ کتا، یہ ماج من پیرکا پہ عذابی کشتگا، پہ بشر ٹام منی زمین ہوئے، منی زمین ہوئے بیچارے۔ تو بلے مدام ہر بابا، من پیروک نمرتگا، ما ہمدا ہمراہ تے منی گوا تک آ کرگان پشتا تے کلیر پشتا منی گے۔ اقبال، بچا، یہ یار رندے نا تو سات رندے منا چہ دادگاہ برتا۔ ما برتگ منی حق ایں۔ گڑا تئی حد اندازہ ایشی ایں، یہ بندگ انگو ہے، من سوگند وروں، من سوگند وروں۔ خدا عزت سوگند ہے، من شر وروں۔ واجہ ہم دے نا۔ واجہ من سوگند پر کن، واجہ من وروں۔ اقبال سوگند بٹ گوشتے نے تو دارگ نہ بے پورگا۔ ایشی تئی حد ہمیں بند ہے۔ آ کلیر گندگا، کلیر بند ہما دیم آتی تئی واجہ نہیں۔ زنچ توریں۔ من پیرکا بازگا باریں گوگ نہ رسچ تو کلام پیرکا بی کلو کہ آکشتر کتے مرچی مصیبت نہ بیتگا۔ بلے در کل ہما آ من بالکو بیالگیں۔ آ دی من بالکو بیالگیں، بال گول بی بی بیالگیں۔ اقبال جان، تو اڑے مردمے، شدتی مردمے، من تی آتا زانو۔ ما اڑے بلے پا اڑی آترا زمین من ندیوں، ما ترا گوشگایوں۔ ما اڑے نا واجہ، واجہ ترا گپی بگشوں، یہ باند آپاٹی الانگ داتا، این آرتا پیسرا باند آ ودا بیا بال گول بی بی بیالگیں۔ یہ واجہ تو بیا، واجہ تو بیا، تو بیا واجہ، یہ واجہ تو بیا، یہ میں بابا دستا یلو کا، یلو کا ما کویو تو بیا، یہ من پیر کا۔ کلیارا بچار، کلیارا بچار۔ کل چی کنگا، چی گوشگا؟ یہ بال گول بی بی ماش رات کا قسم ہے۔ ارے یہ تو بندا بچار، آ کلیر منی حد اندازہ اتکا۔ شما واجہ من سوگند ء من وروں۔ واجہ آ بال گول بی بی لوگ گندگا تیا ہیں۔ ادا بال گول بی بی ماش دراتکا خدا ایسان۔ یہ بند آپا ٹیلانگ داتا آب روی واجہ۔ اقبال، آپ چطور یہ بند ٹیلانگ داتا؟ انچو واجہ آپ نہیں چلو کجا۔ آپ نہیں چلو کجا۔ بندا وران کا وارتی بند وران۔ بندا وارت ہلاس کا نک بند ٹیلانگ دا۔ ٹیلانگ دات جاکہ بند جاکہ یہ من بند۔ بلے بچا انور، یہ ڈگار گندہ، یہ من پیرکا خدا مرزی بال گل بی بی جہاز بیت داتگی۔ ہمیں تئی باند شے تو تی باند سرا برو۔ تو ما کالیر وتی کتا گوں، او لوگاں تو وتی کتگاں۔ لوگ من لوگ جاگی بی کتا ما بال گل بی بی بیت ما دروگ ما خدا یہ مارا۔ واجہ تو شراب بور۔ بچہ اقبال۔ ہاں، واجہ حکم کن، واجہ حکم کن۔ منی گپا گوش دار نا۔ ہاں۔ آپ یہ کہ بندا وارتے، بندا گار کا، بندا نکی دینی۔ اگہ تی بالکو ادا ماشکی ٹانگتا یہ نبی کہ زمین تئی گی۔ واجہ بلے من بالکا ما شدای دراتکا لوگے من بالکا یہ انوار چیٹی شی پیرکو من پیروک دل سیاہ کتا۔ تا وہ اچھی ناشری مردمی ہے، اچھی دل سیاہ ما عمری بیتی ہمساہگی ہوں، چہراب کاری ہوں کتا مرد کا۔ دل تو ریش کتا۔ شو تئی چہ لوگا ہم آدم واجہ تئی گیں، برو۔ لوگا ہم آدم من تی نام نہ گروں۔ بلے تا منی حد اندازے پیدا گئے، منی زمین بلے یہ من بالک جہاز ہیں، بال گول بی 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 لگے، بال گول بی بی جہاز ہیں۔ واجہ ابر تر قبول نہیں؟ واجہ حکم بکن، واجہ بگو منا قبول نہیں، من دے من وروں۔ بگو واجہ۔ تا وشتی زمین وہ دینا۔ ہاں۔ استاد تگو ہے کہ ما دگران زمین است وتی کروں۔ بلے زانہ چطور ہیں گڑو منی زمین بڈا کا بانوار جان من تا آواں اچھی زمین واری ہے۔ ما زمین واری ہے نا، مانا ہمسایگان پیکر گو میں۔ خدا زان من کسی مال نہ وارتا، واجہ حکم کن، تا حکم کن، واجہ من حبری دگران زمین ما برت نہ کنوں گڑا۔ آ دگران زمین نے، دگران من ترشون برو ہم تئی نیا مگے نا تو سرپد پہ خبر نہ بے۔ شر ہمشکی وائل کن برو گڑا۔ بچہ اقبال، یہ تی بال گول بی بی مارے بے لگے۔ یہ تر سوگند پر تاری، سوگند ورے۔ ہاں واجہ دہ سوگند ورم، پنہ ورم منی حق ہیں۔ انور سوگند بدی ہونے۔ ہاں، وہ سوگند بدے۔ بچا انور، یہ زمین ارزش ہوگی چنائیں، یہ زمین 500 متر نبی فرشی منا سوگند تی واسطہ نام ایر بی من گوشتا۔ بلی نام ایر بی تا منی زمین نہ برگا ہے، من مجبور تا سوگند بدی واجہ۔ منی وتیگیں واجہ، منی وتیگیں واجہ، منی گے انورا سرپد کن پر زمین نہ منا سوگند مادا اشار نہ مش میں۔ ما ترا اولا کو براتی من تا حال لکھنے حال پاس۔ گڑ شر نیمی کنے واجہ نیم کن۔ نی، منی زمین چی نیم کنے؟ گڑا واجہ چتو کنے؟ یہ چہ مصیبتے؟ بچہ اقبال، ہاں۔ راہ ہمشے۔ سوگند ورے زمین تر رسی، سوگند نہ ورے وت راہ گر برو۔ بچا، شما واجہ من چی بوک شما نیالا تا اون رو دروازہ یا انور۔ من رو دروازہ بلا انور واجہ کارا من کار نی۔ بلا انور ما زمین نہ دیاں، یقین بو زمین من بال گول بی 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 لگے۔ ما سوگند نہ وروں زمین نہ آنا جوڑے۔ مدنی مصیبتی سوگند نہ وروں زمین نہ دیوں۔ شریعت چی اوشی؟ سوگند نہ وروں زمین نہ دیوں۔ بس جالب، جالب شی بندے بچار۔ واجہ تو انگا نماز نشتی، نماز و کوٹے تو انگا ہمیں تو ہے۔ نماز کلا ایشی انور اقبال آتکا، زمین نگی تو بگیر۔ واجہ میں مسئلہ مزن شتا کہ یا سوگند نہ وروں شی نا۔ کجا زمین؟ ہمیشہ۔ یہ زمین کئی گئے؟ یہ منی گئے، من لوگ جاگہ ہستا۔ یہ تئی و نہیں؟ یہ پیر حیدر آئے گی؟ یہ منی پیر کئی گئے نہیں، یہ نہ تئی پیر کئی گئے، نہ اقبال ہے، وسترا اوت کے گئے۔ اچھا۔ واجہ وسترا تو چی نہ بورتا ہے نا؟ ما ہچ نہ بورتا۔ وسترا مبور۔ یہ وہ ایشی یہ منی پیر کئی بیتا، یہ باندو اوت کی پیر کئی بیتا، دوی برات بیتا۔ یہ اقبال ہے کہ مادر واجہ آرتا، سوگند پر ترتے و سوگند نہ ورش زمین نہ دیوں۔ اون دیگه ڈولی بیتے؟ یہ کہ منی پیر متی گئے۔ پیر حیدر نہ بیتا کہ۔ ہر کا سوگند و من ابات یہ، یعنی وسرا روستا، یہ من مورتو پا آپ دیا گھر رو کن آپ دے۔ یہ کلیر آپ نہ لوٹی برکت چی نہ بیتی۔ لوٹی، یہ وار رو دی۔ آ پیر کلوگ پروشتا۔ کو؟ آ بالک لوگ تی، یعنی تی پیر کئی بالک ہے؟ اقبال ہے۔ اقبال دروگ باندی، اقبال بالک گڑا ماش تی پیر کن حضرت کے بیتا۔ مولا، یہ دگہ مصیبتی بیت۔ بیر نماز کنے بہترین۔ برے، برے، برے۔ نماز او بکن شے، یہ باری ڈوک مارت خالد بنز گوما شے۔ ادا یہ شے ما رو آپ دائے گا۔ کارتا زبین نی، زبین منی بیتے۔ ہر رو ما آپ دائے گا شے روستا۔ ارے واجہ، میں گڑ دگہ روچے شے میں یہ رگتا آپ ندی گا، یہ رگت مگتا سورگ مورگا۔ یہ رگتا و کاور آپ تے واسرا میں زبین مبرے تا و اقبال نا۔ ما کام و شتو نماز آت کو تو پکی زبین نا واجہ بخشگا ہے۔ واجہ جان، یہ پہ بلوچی دیوان، پہ واجہ، پہ شریعت یہ راہ نیایگا۔ ما مجبور قانونی بکنم، منا سند ہستیں، مدرک ہستیں۔ ما ایش فیصلہ دادگاہ بکنتے۔ چی دادگاہ بکن؟ سر، ما ایش فیصلہ دادگاہ بکنم، ما روچی۔ قبض منا ہوا۔ منا ہچ کی قبض زندہ ہستی، کلن من شاہد گواہ من ہستی۔ یہ کہ منی پیر کائے گے۔ واسرا ما ایش فیصلہ دادگاہ۔ واسرا کوئی مدہ زمین نہ نا۔ ہر کس قبض، سند، مدرک، زمین ہموئی۔ پیر کو سواد نہ بیتا منی۔ پیر کو نہ بیتا، یار۔ سے کہ ہموئی ہے کہ نہ چون ہے واجہ نہ، میں زمین نام برے واسرا تو دایت، برے اقبال، برے انور تو دیان ہے۔ ما ندات کہ زمین۔ ہاں نا۔ باکر بیا دا، بیا، بیا، بیا۔ باکر یہ زمین کئی گئے؟ واجہ یہ پیر کئی گئے جاگا؟ واجہ۔ چے؟ گڑا من شاہد۔ شاہد روبا گوشی تی شاہد کہ گوشی من دوم بے۔ واجہ یہ شاہدی دوم بی؟ یہ منی شاہدی۔ باقی یہ منی پیر کا نبیتا۔ تو شر شاہدی و تو واسطہ دار گپتا۔ یہ شاہدی قبول بی۔ پرچا نبی؟ مسلمانی مردمی قبول نبی؟ ملا شما عجبی انت کہ من زمین نہ باقر وات کہ دا چمیچین جتا یہ شیپ انچو ما باقر انچو تو یک ہے۔ یہ باقر تو نجتا، یہ جتگی میں کاور آپ آتا، مچین آپ آتا رگتا۔ انہیں رگت ما آپ داتگا۔ جاگہ تی وتی وتی گیں۔ باقر، نی تو برو۔ واجہ ور دئی گے بدا تو اچو وانگو۔ دئی گے رندا دے ہوں۔ دئی گوڑا تا دروغ بندگا ہے، تو اسرا گوشگا ہے۔ ایشے نا۔ یہ واجہ ایشے۔ یہ نازو۔ چو تو تو گے اور شاہد کو ایشی بدیری۔ ایشی دئی گے ندیاں چکا واجہ۔ برتر زمین واجہ ما شتو۔ ما شتے واجہ یہ گوڑا تا دروغ۔ واجہ تو بیا دا واجہ۔ ما کندم۔ واجہ۔ گوشے تئی، تا گوشے تئی زمین۔ اوشت، اوشت، اقبال چار، اقبال چار برو۔ تا گوشے تئی زمین وہ دے نا، وہ دا استاد۔ ہاں۔ چگو ہے گے؟ رد رد۔ کجا زمین؟ ہمیشہ۔ یہ زمین کئی گئے؟ یہ منی گئے، من لوگ جاگہ ہستا۔ یہ تئی وہ نہیں؟ شی اچھا۔ اقبال ہے۔ اقبال دروغ بندی، اقبال ادا گڑا ماشتی پیر کن حضرت کے بیتا۔ انہیں مارا یک چار پیتا کد۔ مولا جان، برکت زمین شی خط برکت نہ، اقبال ہیں۔ ہاں۔ مولا جان، برکت زمین۔ اڑے مارگ تر برکت بچو۔ واجہ۔ گڑا من شاہد۔ شاہد روبا گوشی تی شاہد کہ گوشی من دوم بے انچو تو انچو یعنی باقی۔ یہ قابل اعتمادی مردمی دوم بیجی واجہ تر چو۔ واجہ بلے ای رگے تو آب داتگا ای شیپ تو واجہ تا۔ تاو جتا۔ ما جتا۔ تو پدا رہے پس۔ بگئی یہ